Silav êvar baş hevanno îro em êdî sebasa Rojavayê Kurdistanê Sûriyê bikin daxuyaniya dawî ya fermandar Mazlûm Abdî heye tombarak jî bersiv daye wî ev gotinên yek pir kêfa Kurda jê re nayê pêşî me ji Tayyip Erdogan pir caran bîstibû bi salan em jê dibîsin paşê tombarak me ji wî bihîst paşê ji rayedarên HTŞ ên hikûmeta Demkî ya Şamê me bihîst cara yekê me em ji devê rayedarekî Kurd wextê ku yek dibihîsin em hinek wisa dicirifin em dibêjin gelo çi dibe lê em ê bi ronî rihara nîqaş bikin çi ye mesele yek dewlet yek hikûmet yek artêş ka çi fayde wî ji miletê Kurd re heye çi tîne çi bi xwe re dibe û helwesta İsraîlê elbet em ê pêra nîqaş bikin hûn tev bi xêr hatin hevanno Ronî merheba bi xêr hatî Merhaba serçavên sağ olasın. Tu çi wanî tu hinek nexweşî îro Valla ez roja nexweşim ber wî haberî ji sozlabû hev daxwazî vê bernameyê tertebe bim ji bo soza xwe neşkînim. Hevanno nexweşiya Ronî riha bermayên êrişa Daişê ye Ronî hûn zanin rojnamevanekî gazî ye gelek birînên wî hene di dema xwe de li Kobanî bû li orta şer bû pir bi xwe naxwaze behs bike ama dişûne wî de ez behs bikim yani ez ê pirsek du pirsan jî li ser vê bikim berê ku em dest bi bernameyê bikin dixwazim bikeve qeyda ez dixwazim hûn zanibin hûn bi kî re rûbirû ne Ronî riha di dema xwe de di dema êrişa Daişê ye li ser Kobanî de weke bi hezaran kesan wî jî berê xwe da Kobanî ji bo fealiyetên cûrbecûr ji bo xizmeta wê derê hem jaliyek vexebatê xwe yê rojnamegeriyê dimeşand hem jî mecbûr dima li gorî şert û wê derê şert û mercê wê derê êdî çi îcab bike dedît wextê ku merûv li navenda şer be tam li eniya şer be merûv nikare wezîfeyan jî hilbijêre çi bikeve ser milê mirovan merûv dike êdî tu xwarin dibîtînî tu êdî şer dikî êdî li ber xwe didî çek û sîleh digirî êdî ew meseleyekî din e nava şer de ez bi xwe nebûme şehet ama Ronî riha birîna te çawa ye di kê derê de ye birîna te Spasiya te dikim lêbelê nizanim rastî vana çi xwe pêwîst em rov ser bin axife mayîron pêwîst e Ronî dünya alem ez vê ji te re bêjim dünya alem binêre ji şerê yekemî cîhanê bigire heta niha xelk dewlet madalya bi gaziyên xwe vedikin şehîdê xwe her sal bi bîr tînin ê em çima gaziyê xwe ji nedîtê vetin însanekî me birîndar be ji bo me gazî ye dibe em hurmet rêz nîşanê wan bidin yani ji bo min yani em tiştekî ji nadin te ê qenebe em te bixin qeyda me tiştekî ji nedayê te yanî weke şexsî bi xwe ez dibêjim pêwîstî ne ji qeyda heye û ne ji her kes çîrokê xwe hinekî di poşa xwe da di quncikê xwe da bijî belkî baş be lêbelê îro dema te telefonî min kir ya min got mamoste belkî nikab tevê bibim ji ber gihîşê min a hinin carê te jî heta naz demek rêjê me nas kehîn min ê nizanim mesela êşî min çi ye carê min ji te re got te got na gerek ez vê qal bikim got mamoste gotina min qal meke rastî carê madê kema xwe gotinan kesî ra pir zêde aciz nekin welhasîl dema ew qasa demekî dirêj ez te nas dikim rojekî te ji min re behsa xwe nekiriye behsa problemê xwe şexsî nekiriye te rojekî pesnê xwe nedaye te dem bi dem behsa wê dirê kiriye ama îro ji ber ku nexweşiya te gelekî giran bû û ez jî min soz da bû hevala min gotibû Ronî riha wê were em bi hev re nîqaşekî bidin destpêkirin ama tu nikaribî bi hatayî min got birîna te çi ye min zorê li te kir te behsa birîna xwe kir ez bawer dikim nav û dilê te rûyê te hemî gulelê ketine Daişê yanî niha di şerê Kobanê da zane bi taybet dema êdî şerket bajêr êdî dibe çi roja qiyametê bû her kes fermandarê xwe bû êdî ne rojnamevan mabû û ne doktor mabû her kesî şer dikir êdî yanî ya mirin bû di vê derê de jî tabîkî silavekê li Ferhat Cûdî bikim hinkên weke Ferhat Cûdî tabî bin fermantiya Narîn Efrîn û Mahmûdê Reşda û hevalên dina da tabîkî li Kobanê biryarekeke yanî dibe çi namê li ber xwe bidin li hêlekê tabîkî li hêlekê jî heval çemberê da hebûn nêzî çelpêncî hevalî çemberê da bûn dema te Kobanê berdayî gerek te wana jî çemberê da bîkişte li hêlekê
بریندارین نکانی وانا ایدی دویچه رابانا سرقال عردی بون و هلکی جنازه العردی بون و هلکی جی داعشی استدی حیشتی استدی نودی باجی گرتو بو هاو بردری دری و هلکی جی دولت ترک آنونس دکر ورن زو خلاص كنا مرورة دري وكلية يعني الهيلة كيجي برومتك مزنها فقط كلية از بحث دكم او كسي مابون شر دكر يعني الجوري افزانم دبا ده حجمار كيم زي سدو شيء سدو حتى شربان مابون يعني اللي برفض زان شر دكر جوا سدو شيء سنا يجي حركس دار وزوج بيش بس باجي برين بو ما برينك سهالة بو يعني يقول لي تبيش برينك سهالة بو حتى اول فرهاب جودي يكل سقول حالي لجبهة العنيا سقول حال فرماندار بو اول روني قلت هره تجي دركبه اجبر قبالي برينتار مجبور قالت كتنا اذا يودي شرب كان يوم بريار داو ولا حاصل بقولنا تجي ازي هرم نافت بي رومتي لهلك يجي الباج دري سينوري دي نيزه سينوري كوباني وتشيك بهبه باجر بهبه سينور لهلك يجي وكم روف الجلادياتور النضاريكا وشابك هذا الخص بيجي يفجا يا حيران ام كسك سر نگانا مانن ام صدو شيس كس مانن ام صدو شيس كس شلي چمبري داي نگان دركبه و اوي ديجي حمي بريندارن يعني هري كي كلاك قاري يال كيفا قاري يال سينغا قاري برينا فا بيچايا مشاركه ويناج حمي العردين بريندارن ان نگان ندي لبرمرنين ودي بجنازن ولا حاصل طبعا شعر دام دريج وشاب ودفير إذا لما بس لهنجي وكفرعات جودي دماجرة أنونسات يعني أول فرعات بريندار العردي مهلش كلام أقوى كانوا بريندار العردي مهله أوجي تك كلاشك تصلاي جارجوري تاني ماي تك كلاشك وجارجورك ماجي كلاشك ودو جارجورة يا والحاصل نه تشتكي وصلني نه بريندال عدد مينه ونا باجار دكبه ونا امدر دكبن تشتكي وصلني نه البرقص قدر كوباني وزلامي وي روجي براستي كهران يعني طبيعي كي ونا تنيبون اما إنادا فرهاد جودي او دستام يعني هما بصالو قلتناي والحاصل طبيعي برا الجسال كل حالي سكبان عند عاشر اللي خست جران اللي خست يعني هذا البراد جودي جران بريمبو كوباني خلاص بو ودجمن روجك بشبكة عبيد سرش وك تسيس كاس عبيد سر كوباني ذا جالكسي فيل كوشتن ويروجي فرحات جودي الكوباني هين بريندار يعني باكورانينا برينا وهين تداوي دبا شهيدي وينا هنا وي برينا فا اما راضي الكليش ويكمين كسا بري خد دري يعني نورمالنا نكرر بس اما وقت خبرتي دي بيولد 11 مش كبدي ساعتي كتيكم والحاصل دما اللي هنجي وصا هبن براستي لو قال ولا ايمن والحاصل القضاء ازادي سكبان 11 بيس المقص يعني شو بيس المقص شفاره المقص تجاري هناك قولين سكبان جودانن حوالی مناجی جیر شهر دکرنه چون مثل جور برگانه کی کاری سکوانی و هوا کیدن من پس تشتکی بکم الویدری المخص فقط از گازی حوالی خواب بکم حوالی منای ورن دیر استراحتم دشفره وی حوالی منی شیء بکم از بمینم از بمرم مش برگ دم المخص روی من حمید درکتره ملهلك روی خط توب کنه نوری خد است خد ایسر اما هلکی نویر بنا حوالی بکم اما ظالم ثانی داوینن يعني یا تويش يا تابي كهين ثانية داوية نقولك تهواي كي بكتك هوا ما يمقاري تمام تشتغلنا بتجي كي أزقلك ويدري ربابيش معرضي دا أنجا خزوي هوا خلاص والحاصل بوي زهر مدريج حسنة كي قالك أزبي حسني بقولم چونكي هيز نمايا ثانية داوية نن أزبي حسني بقولم هيزيج حسن بقولم يجي بوي هيزي حسن بقولم مكسوان المخستية أزقلك ديسا حتى تشونغا خو حتى هيتي خو ريبت يعني نابع إن خناي نحسن والحاصل مريضة ظلام المناخس مريضة المناخس لما مخاوي ديسا برامدا يدرن كتبو شروع كمان أول نيسا أم بيت شروعي قبل كن ورن رجوعي كردستاني مثلا مقول يا إنسانين شروانين فرماندارين وك فرحات جودي وك قالهاتن وك آمدان وك بيان بيمانان زهراء فنابران وروجنان وهروها بالسدان إيرو رجوعي كردستاني هبه خير واك صنايع جري واك صنا وامرونا
يعني نحو بنافع لرجال وداوية لوي دري كاتنجوري أو كسانا أم نكانو ريوان رج درخن جبريا روجاوي كردستاني بويا قلتنا بناموس أم نفاز زو كاربينا وازي سبلا كاربينا بويا ناموسا قلي كرت بويا ناموسا قلي كرت لي مخابن ديرو كده دمت الديرو كا مدان دنره مد تدي چاوا دكوه کیروسی مزن تی گوتن تدی ویا هردو تبیجه تی گوتن خوارزی سرکشی دولت آمدان اداوی ناوی بیچیه کانی کزلاوی بنرم ها ناوی بی استیاق تاوی که مرد زحمت دیرکشینه ویل حاصل لهمبری وی سری رادکه اوجی بخواه فارسه يعني نمده فارس جي والحاصل اصلا نخلك ايرانيه زويج ليس تبكي مجرد جغرافيا نخلك ايرانيه خلك بيرهاتيه خلك بارس يعني نه بارس فات العربي ده فات دب لما دبيجن فارس اصلا نه بارس بارسه والحاصل لفيدري سري لهمبر قال كي خرادك جبرك سري رادك خلك فارس اللي كجوي قزا سرکشی آن ایمدانه فرماندار ارتش آمدان کیه هارپگسه او قاشو گرک یعنی سری لهمبری وی غروب کچوش که لهمبری مدان را کریه گرک شرب که اسکری و هر کسی راد که ده هر هلا کیلوسی مزن ومت او بخوا مدخه یعنی دبی چه جار کرا مدخه ارتشی دیرک دبی هلا پرسان مد بوی هوا دیلک دکوه یعنی بوی مدادخه ایک فرمانداری کرد مدخه مد ناده دستی خه دده که دده کروشی آنجی دیگر بین کروشی کرد دیگر بین کورش پرس ایک دی پرس چیکر و حاصل از دما روژه ایرو دنرم از خواستم را نکشو وکیب کم میزه که 2012 دا وطا شرف یان ناف سوریه گلی کرد نخدا بو هیلان ارتش آزاد یا نبود کربو تدی اپوزیسیون مخالف لهمبری اسد شرد کر و نخدا هیلا اسد لی بلی هات آستکی روجوای کردستانی ایدید بن خطر دابو چما بن خطر دابو که بنی خود قطان جهادیستان تروریستان که هیلا جهانی بنی خود قطان بری خود دا آخا سوری عراقی و شرد کرد که کی دکش سوال چی دکش ندیار حوجبو روجوای کردستان هجی دبی چه خوب پاریز لی ارتش سوریه همی چون هلی دنا در دورین حلبی و شامی و حمص و همه لویدری دا کو تخلو پاریز هنگ بارگه وان بچوک ما لویدری گلی کرد رابو صرفه و مشیان سروا بارگهانا قد حیرا هون کانو ما پاریزن چکی خوب بدن ما در کبل لهمبری گلی کرد یک جا هنگ جا دبی چه شر و پرچونجی نابراوان و لشکرین رژیم دا چی بو و هنگ جی بخواد تسلیم بود یه بخواد تسلیم بود آنیه تسلیمات گرتن گلی کرد او بسلامتی هاندن شامی هاندن حمص همه هر کدری به لی گوت هون نکنه ما پاریزن لی چکی وانا ایمنان امی خود پاریزن و جوی روژه و شوندا لهمبری هر کسی شرک گلی کرد یعنی نه چوی آخا تو داری جبرگی یکمین جار جولانی هاتی دیشی سر کرد جولانی کیه حوالی ابو بغداد بکره حوالی بغدادیه ويو بغدادي لسر كشر كرن او جدي ناف داعش دا ويو بغدادي حرب جدي من قامش القاعده دي لسر كشر كرن ويقول اج سوريا من تجي عراقيه داعش عراقي برا دست تدابه لي سوريا ودست مدابه لسر ويا الهب نكرن ويجي شركر داعش قتيا جبهه النصره تشيكر لي دهمان د ميداجي تركي واكر هيزك واك دبيتشا يبقى هدي دي اعلان دك كانتون وفردا ودا تركي جيدا دست بتشكر پیواژوی کاشیتی لدریه ایمرالی خستن چوجن برز وجلان هله کی پیواژوی کاشیات مشاندن لهلا دنجی گو زو کردوان رادبن صرفه ام وان رادیکالی هاتن لوی دری ام پشتی زوان دبج اسد نها برده ام بریوان بدن کردا یانا اسد زودا وبکتا ام هزی هاتن سر کردا وتا ترکیه بشان سر اسد يعني اف داعش و اف جبهه النصره وانا وقتا تركي او دن دبيتشا د كردالا نهش د كردالا بيش كاستن داعش اساد زوب كده والحاصل
چرگی اف جدا حقیقتیا جولانی رو ناوی بوی احمد اشار و بوی دویچ سروک وزیر و چاقه یکمین اف کمانی جمعه برای خدا سری کانی هلا کجی هلا تو تمر دایریش دکر هلا کجی سینوری ترکیه در باز کربو دبن سیا عسکری ترکیه دا جسری کانیا باکوری کردستانی ایریش دانی سری کانیا روجبای کردستانی فرمانداری جبهترنوسا کی بو جولانی فرمانداری هیزا کرد کی بولوی داری دیسا مازون کوبانی فقط این نهن این یعنی تدی یه پجه این نه مازون کوبانی و حوالی و جولانی لوی داری پیس دیک برن که این یه پجه خو آوان نکریه خو آزاد نکریه هما گل هاتن سر هف و نک دبی چش رژیمی چکی وانستندنن و شرک کرن او جولانی ترکیه شان سیدی دا که هر کردا بو کجه سید بینه بو و پیسی روی فلسطینور خص در باسی هلا ایدلیبه و جاری حلبی ترکیه واکر سید بجولانی نبو اجاره گناه بغدادی هیا بغدادی جی مسول گرتیه حدر گرتیه برای خواه دسپیکی دا دبی چه شنگالی و ده همان دمیدار شنگال نبسته برای خواه دا روجاوای کردستانی همی لشکر این خواه هلبجارته آنین در دور این تل تمرو در دور این سری کانی و گری سپی و ول حاصل لحیلکی من بجو سرینو و لکوان شرکی بی صالح چیم شرکی بی صالح والحاصل لشکرین نارین عفرینی و محمود رش و مازون کوبانی اول جولانی جی تک برن بغدادی جی تک برن لشکری وی جی تک برن لوک تک برن لکوبانی تک برن لسری کانی تک برن لگری سپی تک برن لسرینی تک برن لمنبجی تک برن لتقبای تک برن رقای تک برن لدیر زوری تک برن لشنگالی تک برن لمحموری تک برن لکرکوکی تک برن اکثر مسئله گوه بدن از فازم رفتیل بیگو داری کرد لیبلی جوانین کرد روحی خواه کرن جاوی خواه و مستا خواه و شر کرن همی تک برن نوها بیوارن تسلیم ببه نوها تحمی یک بیک تک برنن تل هر قلی تک برنن هر انیا شر تک برنن تل موسولی تک الکرکوکی تک برنن تل حولی تک برنن برای خداوند داری حولی رجده تل محموری تک برنن تل شنگالی تک بریه تل سری کانی تک بریه درکه همکو تک بریه لحسه که یا حیران وقت تجبیر روزی وشون ده اگر کردی تک وی حالی برا خواب کجه برا خواب کجه چونکی الشرع تتکبر تقرالی وی پاشای وی تکبر بغدادی تتکبر ده شر ده دنیا شر ده تتکبر او جنین کرد ینگولی خود پیچان و دسمال دورا سری خود گراندن و دگو داور کی برخه کی برانه همی یک بیک تکبرن دما تس ام سرت به هفرا نپیون ما او آس در باس کلیه کرد درن که کرد چما درن کدنن کرد دما يعني يكمين تش دما او کس او چتی تتیک برنو تا پاشای وی و قرالی وی و خدای وی حمید تیک برنن مشیا سر شامی تیوی چغا خواستریا خواه اعلام بکرا فدراسیون خواه اعلام بکرا دیپلوماتک که وکا الهام احمد وزیر کاری دروتی اعلام بکرا یکی وکا محمود رش آن یکی دن تی وکا دبی چه وزیر پاراستنی اعلام بکرا والحاصل و مرن آن ماین مثلا yani tabii ki şart و مرج zorun Goreym'in Kürt dereng mane yani ev yekitiya Kürt al Rojavay Kürdistan'ı çek bu de nokta bu sadece çek bu di dereng kete bu gerek ev çergi Kobani xalas bu te çergi anji raqa anji çergi deyra zor çekir gerek tu nav Kürda te çekir ba libeli zanım az mesele hin paş perdi detay zanım nafazım benim zaman ya استکرا کرد برنده هبون دبی چه قفل یعنی که کنکی دخارن دگو یاو چوا کنکه بانگوازیا یکتیا کرد که ام یکتیا کرد ناقصن ام یکتیا که ایدئولوژی و کلتوری دخواستن ام یکتیا که یک ملت ناقصن یکتیا ملتان دخواستن وان استکرا کرد برنده والحاصل باقیا yani دبی درida تو گوتنی قانون از دبی وشر مینه yani حوجه چونکی يعني وقت الرجوع كردستاني هر وقت تدبي شوي هر يعني روني واقوتي بدل كنا نتشتكى ما بخوا وكا كردكي بيقولون بريمجوز خدي بخوا وكا كردكي سوا ما في كرد الجم كردم بشتي في ترجمه وكا روني تشتكي ايش كثيرا بكم كاز ان دبيتشا
شبكه بدرا ولا حق مجنينه راستي تشي بزي راستي ببيج دبي تشا يعني هري زيده ديسا بلا كل مكان في شكل مكان روفيه من ديسا كدر كذا زي ديسا تو كم تيغ من دوري انا مثلا يعني راستي تشي بزي يعني راستي اس بي بارم راستي برن اما راستي از دبين تشي جي بيجم اجوي هري ميم يعني از جهرما وراش عريم والحاصل از روجاوي ذاتا نظره مدى حتى يعني از جوي هري ميم زماني ما يك سوسيولوجيا منو كوباني يك امنو قامشلو يك امنو سري كانيه يك والحاصل از يعني وی هرمی جزانم نجنه هذا زانم از کنگی دا زانم از دولش عبدی دا زانم از عشیرین عربا مثلا معلومات ما از شوت چوبی مکان چرو کردن کن پاشک شلا بيش از بخواد چوبی مم ناب چوبا دا معلومات مخصوصی مم فقط چوباجی عشیره که مزنه وک فدراسیون وک ملایا وی ملاجی قالك جار جار الهبخس ناب دا ديسا خالي منن يعني حميج وي مالينا فوراهن فورا برگه چونکی کالبامی مراد گفت عربین عشرین عربا حتانی وی رخی قرش داغی دهاتن حتانی ویران شعری دهاتن ور نابروان دا شرب جبرگه چی سوا او کعنی و زوین وی داری يعني دما دقو هاوین وكبيسي عربين عشرين عربا بهذه كتن دهاتن مثلا نابرا قالوا بابي قالي منو وان دا شر قوميه شر وانو عربا قوميه معلومات ما بورو مالا بورو عربا هات حمي كشتن زلامك تاني جي فلتي عشيرك ها زلامك تاني فلتي غازيان يجي مقصويا راغو درو موسايا اي مقصويا چند بي مقصويا بي هاف كتن دبر بسيارا حتى ني خويا هاندي چونكي حمي زلامي عشيري هاتنا كشتن جروك نپر دوري از جروك نيز سالدك حمي هاتنا كشتن تالان برنن جن تالان دبن ومال تالان بده شربك حتى نديسا دبيتش او جنانا او مال وي بزاوي حيواني ديسا جوان عشيري عربا دستينه فقط عشيرك نمايه بورو تك زلامك جي مايه نا عشيرا بورو جوي زلامي ديسا البيران شعري ديسا تشيبي مثال تشيغو واتا اسقالا في مثلا كرد وعرب وي هرمي دكم هناك تشتهي ديروكيه در دير زور عربين دير زور هناك عربين ويلي دنابر وان كردلا چاوا هم چروكا درويش جمع هقاس گرينگ تدي مو قالكن چروكي وان وصل همبري كردا فرن ولا حاصل دجمناتيا هناك دهيلك عرب دال همبري كرد يك ديروكي هي اف الاخا سوريا هي الاخا عراقيين العربي عراقي تشتغنينه اما الاخا سوريا بالتايبت در دورين حسكي وحتاني دير زوري نجات پرستيا مزن همبري كردا هي ام هر تشتي نزانن ام انجا دما ام شیروت کن ام د چارچوبه زانین خود انجا هم دکن شیروت کن اما اف درجی نه جی سلوگانه هوانو یعنی مثلا اجوره بیجم از رونی روح ام بخوازن ام 5 دقیقه کارن و سور بکن ته بکن بلند بکن بوان سلوگانه خود بداخوازین خو به هست نتو پرسی ام دکارن او هزو قوت امجه و زانین امجه اما مسئله چاره سر ناکه راستی تشتکیه داخواز هست نتوی تشتکیه باشه د روجاوای کردستان د آسته که وساله جنها دا سفربریا که مزن کرک هدی تملی وی بچه بیداتین و اف جوان کرد دهرن اسکریا دولت ترک دکن 6 ماه به سال که به جنها دا هر کس کرک بری خواب در روجاوای کردستان جروجلات کردستان جباکور کردستان جباشور کردستان گرک حوجه های جوان کرد هرن روجاوای کردستان 6 ماه پرورده لشکری ببینه اولوی دری بهش برگه دیرو که گلک ریسک گلک خطر پیش روجاوای کردستان هی افجی نه روجاوای کردستان همی پیش روجا کرد وی دیار بکه لورا از باور دکم حوجه وک سفربریا که مزن چه ببل دار بکه و 6 ماه هر جوان بری خواب در روجاوای کردستان هر الوی دری پرورده لشکری ببینه و دوان 6 ماه داد تشتک بوزات نویدری و شهر خوبه و نبی ور مالاقه از با او تبقى جبوي اوروبا جي كردن اوروبا جي تجي جبوي وانجي حوجيه در باستار به تشتكو معظم عبدي گوتيه تشتكي ننويه تشتا نو دنابا گوتني ويده یک حکمت یک ارتش یک دولت وان گوتنا دوبارت که evet تشتينو بريان هات چوا پرگالك چوا لازمه پرگالک نناوندی که ریوبریا خسر بکاره به عین شکلی وصل سر پیان بمینه
ده مثلا آبوری ده پرورده ده زمان زکماکی سربستیاوی فرمیتاوی وانا همی گوتنی وی بری همی ریز دکه نها جبوکو ام بکر بوان گوتنین فرماندار مظلوم عبدی شروعه بکن دبی ام بالا خابدن سر گوتن الهام احمد اندو دبی جبوکو ام بکر بن داخلی نوا دولتی ببن پیشی دبی ام دولتی به هفر آوا بکن حتی شن کار دستانی سر دولتی و جمع بخوازه که ام تبلیوی دولتی ببن و ام ببجن یک دولت ام نممکنه جبوکو ام بکر بن داخل تبلی نوا ارتشی ببن دبی ارتشی ام به هفر آوا بکن ارتش حتیشی هی ام نکارن تبلی ببن ام نه ارتشا مه نه ارتشا سوریه جی جبروی گوتنین مظلوم عبدی الهام احمد دبی مروف هنکی به هفر شروع بکه جبروی د کدر دبو حدت دبو الحدت ده همجی العربیه ده لدو دور آخفیه ایجابنا که اجوارا بیجم چه گوتیه همی تشتی که هونزانن گوتیه یعنی چه وا سیستم کنده ناویندی چه وا پرورده مهمه چه وا روبری خسرد وی وره پرستن همی عین تشته لی از بخوا رونی به وی شکلی شروع کم از شروع تجی مرخت کم جبوکو یک حکمت یک هبه مثلا موضوع عدبه یک ارتش یک حکمت یک دولت اما دوی ام به هفر آوا بکن جبو به آمه تمام سوریه نظام شروع چه ما مست يعني نها طب بيجي بيجم يعني بيشنجين كردي الويترين مظلوم كوباني وهذول عندنا محقق ظلوف تفكير ايضا شيء استاتي دكن يعني وقتا مقول درين كرد درين كتن تيك ومعنى عندي درين كتن انها كرد انكو بي خينجي بيا بر كردات تشتكي دني هل بجيرن رياك كتن بيدا هل كرد نمعنى يعني وي ارتش سوري داجي بگره كرد ناچه دقازن ديسا يك ارتش ليبلي ام وك ارتش يك كدبي چه بنجامين روج هلات ان باكوري سوري لي ام جيو قدم كرد ويد خازن فقط قبول ويش قبول لكن ادن كرد ذاتن تشتين دنا ديفيجن ده يعني نا كرد ذاتن یک دولتی قبول دکه جبرگه طبعا تو فدراسیون اعلام بکشی اشکال بکشی دیسا یک دولت من های عراق دیسا یک دولت فدراسیون باشوری کردستانی اوجی پرسکریک نینه لیبلی وناجی یکجی يعني دولت ترکیه یا نها باسكي دولة تركيا دفرنشولاني قبول ناكه وددي انتجريدا جي دويدا شاشك هيدا مثلا انتجريدا دي ديمقراطيك انتجرا انتي ديمقراطيك انتجرا جي هي دويدا برسكريك هي برسكريك شي لما سيستمك نه اوابه بأواي اف سيستم اوابويه هم سوريا نه انتجري بي سيستم برغالي ببه وهم جي دبيتش روجاواي كردستاني ويشاغي دبا مروف كان بيجي تدي تشتيك جدايه اما ناتیج کرداتی خواستن و انتگری سوریا نه ببه و انتگری شامی ببه شام یعنی نه شامی انتگری وان ببه ایمان نتیجه نادبی جنا یعنی انتگراسیون نه انتگراسیون نه وقت هیزک تو اشتباه خواستن تو انتگری هیزکی ببه شرط مرجی تنینه تو انتگره ببه یعنی شرط مرجی هیزا هیا تو انتگری وید ببه او شرط مرجی کی نه و تمروف آوا که دینی ویدری وحد حزب تبهب ورا ما حد انتجري في دبيتشا قانونين انتشطاب بين وجودية امانات تشتري رولي هي يعني سيمين هيلنينا دو هيلك شامة هيلك روجاواي كردستانية روجاواي كردستان تي خواستن انتجري شامي ببه انتي ديمقراطيك انتجرام بيهوان كان سروي بنخيم بايشانا كل جراوي ما يبر جراوي برنا ما يتك جراوي دن شنو هي ببجنا يعني شر از شر كده بكم ان دبي چمرم بازي دي صبمرم از وي قبول ناكم بي چرا طبعا كي هلا ملي دبلوماسي دا لغوري من كردا زمان ونداكر از وي دمك دريجه دكتم دبيشم كردا زمان ونداكر جوینا لپاریسی هی هفته پیش مده وی چه به دیسا دوی چارچوبه دوی نقاش بدومن قدر هتشی هنه دیاره هتشه کتیانا و سوچه کی پرمزن هم امریکا هم نتیم یک هتشی سوجدار که جکم کجیا درزیان یا علویان یعنی رخصنه که سوچه لهوله نه وقتا نش ترکیه به وانا حمی ذاتن به چه حسانه وی چرا سر ببه مسئله ایرود نه نبرا جولانی و مغزوم کوبانی دایه آن جولان شامی و کوبانی دا آن حسکی دایه مسئله نبرا
حسكي ان كوباني وانقره داي مساله اول جبرجي وقت دشري جهانا يكمين دا هيزك دن تنبو يعني تدي عثمان لي هبون تيكشو اما نها تركيا هي هيزك ناتو يا او خو سفربر كريه داكو كرد لايك قنه بينه لي شانسي كرداي دن هي باريس هي نها لبيشيا كردا اف جوينا باريس و جوينا كك ديروكي به ديسا درنكتيه كرد تشتين كاني بو بغرتانا ايدي نكان بغري اما دبا ديسا هناك ما في قا مسوغر بك هناك تشتان مسوغر بك ترسا کردان چیه کردش چه ترسن چما دجوین ناونتوی ده نکارن بحثا مافی خواه نتوی بکن داین سر ماسه اصرار بکن ده حقی خدا او دولت ترک دولت که او خاصا بهزت کاره باندور لکردان بکه باکوری کردستان دولت ترک شهر الهمبری گلی کرد بسرکت باجارین کردستانی خراب کرن تیک برند باجارین لوکی سورا آمده تیک چون کشیان نسیبین جزی اگر یا رونی از چما تولیت نبم tabii ki tecrübati şer zedetir az hürmet nişandım ama devlet Türkiye sahtekarı kırdı şerda yani şerda kanun kural ahlak nine az bid bejim naha aliye Kurdan terörizm nekir be ahlaki nekirin şerek xarab nelistin devlet Türkiye xarab list terörizm pekani çeki kimyevi karani گند باجار شوتاندن 5000 گند جبنیه راکرن اگر کردان سری ل تروریسم بدا بنرشتره ویجی بیجم آنها جی ایرو پیوجی اگر کرد بریار بدن ببیجه امجی ده مثلا به اخلاقیه ده ام دخوازن امجی دکارم ببن وکه دولت ترکیه اگر دست بکن باجار ترکا سرو بن بکن ترکیه اشترا بیجم ده دو مهادا تسلیم کردان ده اگر تروریسم yani هزی کرد با اخلاقن هزی کرد با اخلاق شرکرن تب دوانا همیاد بم اما مثلا دولت ترک دشاردا نکانی و سرکتا نوسایا نها دولت ترک لجاین کردستانی لاقا ایران روجلاتی کردستانی لاقا باشوری کردستانی شرکه یعنی ام وی راستی وقتا نبینن دیک معنا ام فکرد کن و می سبت دیسا نبینه هلکی جبرگ yani ev meseleye em میگی پروپاگاندا نکاپیدن گریلاین کردستانی 5 ساله شرکی دبی چه دستانی مشان ایرو روجاوای کردستانی خیراوی هزیه ویدری دا سرکت کرد خیراوی هزیه لما زوباس دبی چه کماسی کردان گلکن البت استاد ویدری دا هاو دگوتنم بیشم yani dama بریز جلان اف کمپلو سری چی بو هاد بتن سوجی کردا پرتونه بو کرد بهیز جهان گدن هبو دیپلماسی نه پاکت بو مسئله تشتی که دستی کردای رو مثلا روجاوای کردستانی ev kudra derengman yani hegriş despeki da leva rojana bifkir yana gorey we dibe çe gafa tuna der demine ve yana kurda ve kimler gele hata ne kırın heza kurda bu yani o tazbejim kurd lemberi Türkiye bir ne katin mikap ser bikave artış ka profesyonel nato lemberi te şerdik tu şeri geriladık imkana ve tune yedun ka ser bikave ama mesela şu derfet derketin holi rojata navin وكتشي وكشري يعني بري فيها 6 سال بري وكشري جهاني كمين در بدر كتن هولي روجاوي كردستان انت كاراني وتب بدبي تشي بتشيخه بتشكا خط اف دسكبت كدستي قال لي كرد مساله قدك بيج دان قافين بر دبلوماتيك مازن بعد مشاندن كرد ويدري دا كيمان كردي ويدري دا بو قربانا روجاوي كردستاني بو قربانا ايديولوژيا بو قربانا شر ناو بارتيا از وید بیجم ده تشتی من ده قحرینه تشتی از گازان جیدکم اوه روجاوای کردستانی بو قربانا ایدولوژی و بو قربانا شر ناو پارتین کردستانی از وید بیجم ev jî heye mesela anha fermandarên gerîla dibêjin ne em bi serketin ne dewleta Tirkiye bi serket yani dışarıda yani her du alî jî qebûl dikin ku bi ser neketine lê dewleta Tirk mecbûr ma ji siyaseta înkarê vekişe îdiye bi serketinekî çıqa mezine ediye û em bihêlin ji hevala ra ji gel ra dewleta Tirkiye ji siyaseta xwe şûn ve gav avêtiye lê di pratikê de hê nexisiye faaliyetê ew heye ji xwe ev pêvajoya bi nav dan em li benda wî ne ku bikeve faaliyetê devleta Türkiye gaf şunda navitiye ji berge ev derfetên dibe çe diyar bu êdî Şamê bikeve devleta Türkiye çawa 2013 da
çava dîsa şer Sûriye dest pê kir dest bi tekliyakek dibe çepêvajeyekek aşitiye kir dîsa ew tiştî pêktîne dewleta Tirkiye bi teha wî gafek şûnda navîtiye û mafê Kurd nas nekiriye mafê Kurd naskirina mafê Kurd çi ye ma wata tu bê Kurd heye mafê qebûl nabe ma viyan gotinê zaroka ye Kurd heye viya mafê Kurd tu nedayî mesele wata mafê Kurd em qala 5 milyon Kurd dikin wexta tu yekemîn zimanê wî bike zimanê fermî duyemîn Rojavayê Kurdistanê bi an cîhanê dim derek dim be wexta tu ner sewa dibê çe Kurdana bêjî na tu iştera stat û heram iştera maf heram iştera devletbûn heram wexta tu hîn müdahale bike wexta Hakan Fidan banke bibêje na gafê xwe teng bavêjin ya namê müdahale we bikin hûn derin otonomiye em vê qebûl nakin wexta bibêje dewleta Tirk mafê Kurdan nas nekiriye êv rexmî vê dibêje tu jî vê gotinê dibêje xwe dixapîne jina bêjin roj baş ihtimal heye ku Amerîka civîna li Parîsê de erka xwe ya li rojata navîn qismekî dewrê Fransayê bike û Fransa jî ji Kurdara baş e di vê çarçovê de belkî em bikaribin hinek heqê xwe ê kolektif heqê xwe ê netewî hinek bi dest bixin mümkün e ev bi rêya Fransayê ji ber ku Fransa pir dost e yani ev mümkün e niha tiştê niha anha tiştê girîngî li pêşiya me çi ye ev civîna Fransayê yani li Fransa berî jî niha yani dema ev rojhilata navîn wexta dibê çe perçe bû Kurdistan bû sê du perçê din ji Kurdistana Bakur qetiya wê çaxê dîsa dibê çe yani Osmanlî ketibû û ev hevpeymana sev li Parîsê bi wê ewlî ew hat diyar kirin yani li wê derê dîsa li Parîsê li sevrê li Parîsê ev çî ev çêrê bû di 1920 da lêbelê di vê derê de çi hebû yani di vê derê de aslında Türkiye îro wê ne weke Tirkiyekek navbendî ba yani wê hinekî Tirkiyekek federî ba li hêlekî tabii ki Rusya jî ket devrê û ji hêlekî çi jî bû İngiltere yani İngilîza jî ev hevpeyman zibêqê û qasî Fransa wan zêde dît ev hinekî li hawê goreyê daxwaziya Fransayan pêktê welhasıl yeke din çêbû adin çi çêbû adin Lozan yani di 1923 Sevr hem li Parîsê bû dibin kontrola Fransayê de bû Lozan jî cih nemihîme cih herçend Lozan be jî bandora Fransa İngiltere li wê derê ew li pêş bû belê niha piştî sed sal din şîn da em dibînin dîsa tiştekî wisa li Parîsê çêdibe li ser qedera ku ye li ser qedera axa Sûriye li ser qedera axa Sûriye li vê derê ev Kurd avantajî wî pir e û belûye qedera Rojavayê Kurdistanê şekl û şemala Sûriyê wê li Parîsê diyar bibe lewra nehîştin ev hêzan Heteşê an hêzan Colanî werin û diyar e jî xuyayê jî tiştê em gorê lêkolînê em lê dikin em fam dikin Tirkiye nehîştiye Hakan Fidan bi devê xwe got na hûn tiştekî çê dikin bira şahîdê wê em bin yani dibin siyameda çêkin em li we gudarî kin merin nav hêzê dina welhasîl yani tu dema li Fransa dinere Başûrê Kurdistanê ew êrişa dibê çe ew di Enfalê da dîsa Başûrê Kurdistanê parast dîsa Fransa bû welhasıl di Fransa rast e di mesela şerê cîhanê yekemîn da bi Kurdara zêde cîne yani rûnenişt ew jî kal û bavê me vêra rûneniştin got na em li hemberî kufar şer dike tu kufar e em ji bo ummeta İslamî şer dikin welhasıl ama ev demeke dirêj e Kurd dibê çe Fransa li pişta Kurda ye û belûye dîsa li pişta Kurda ye ama di vê derê da Tirkiye wê çiqas derfet bide Colanî dakane bi gaf şûn da bavêje ev hinekî nîqaş e lê qedera wê li Parîsê diyar bibe û xuya yani yên weke Alman yani bituna hemî dewletên Ewropayî Fransa yani ew destûr daye Fransa İngilîzî bawer dikim wê li paş bin û Almanya jî li paş e serkêşiya wê her çiqas Fransa dike xelkên Ewropayî di vê derê da xwedî yek gotine adin çi ye Macron gafekeke dîrokî din avît çi gaf avît di destê Erdogan da qerta Gazayê girt qerta Filîstîn jê stend
قرطا فلسطین جستن قلنا يعني الروجراتا نابين أزهم حقي عربا بان إيغازا بإن فلسطينيا بأزناز بمجابي تناكا في دري أزين قديه هسب جبركة بدن متنجريا ويدا يعني كدر لبنان وسوري والحاصل او دبيجي از بدري هين بهزم واردوغان او قرطا غازي قرطا فلسطين جدستي بيجر داكو دبي مثلا سوريا دا هين زيدا قديس قوتم به داكو هزين عرب جلي قداريك اف قرطا غازة از باور دكم اف غافا ناسكرنا دولتا فلسطين يا ماكرون جبوي في اف غافا بيت والحاصل لباريسي قدر روجاواي كردستاني قدر سوريا وي ديار ببه اما وك الشخص طبيعي از برزيده بهشي خواجي تبنا دارم بس بهستي خانه كتاب دارم وك الشخص از دبيجم اگر در فتي نقلي كنت ويني باراستن اف هيزن حميدش قضا شرطه تكبرن اگر وي ايرو وي هوا وندا بكن حوجيه شرب شري كدن مرن بمرن كدن هوانو هواله رونی گلک سپاس بنر از گوتنین مازوم عبدی جهواله را پارو بکم نها قصده داخیانی دایه دبیجه عربستان سعودی دخوازه دنابر ما و شامه ده نافبنکاریه بکه دبی تشتکی باشه نافبنکاریه دولت ترکیه هاتیه رد کرن یعنی جورو پیوه خاصی کو آگاهی چقدر راست هم نزانن وسطی گوتن نافبنکاریه دولت ترکیه یا جبو هفدیتنین قصده و شامه هاتیه رد کرن یعنی ترکیه ویتی دا جینگره دشونه ترکیه دا عربینستان سعودی اف گوتن مازوم عبدی که مباس کر از همه جوارا قسمه که پچوک بخونیم جبو زلال به مسئله مازوم عبدی گوت مدخواست کریه که زمان کردی لگل عربی لهرمین که پرانیه وان کردن و که روژاوی کردستانه وکی زمانه که فرمی وره ناس کرن قانالین پیوندیه یم به حکمت سوریه را روزانه چالاکن ده دوره دانه هر دوالی نها هفودو دبینن لسر پرانسیبا سوریه که یگرتی یا دبن ارتشه که تنه ده لحف دکن جبو بجی هانین خالین پیمانه جی دم لازمه او دهی آداری پیمانه دنا بروانده یا مشهور او جد به زمان لازمه جبو که اموانا یک به یک بجیه بینن مازوم عبدی دیار کرد که قصده و وکی بشکه لپیواجوی برفره یا یک بونه تولی وزارت پاراستنه ببه مثلا اف گوتنا ویه تولی کرنا 100,000 چکتران یا نوا وزارت کارکی گرینگه و سوریه ببه خودی هزه که لشکری یا بتنه و ناوندی به نه دو ارتشین جدا مثلا اگر قصده یعنی وی اضافه به پاریزه و لهلا فريت دن ارتيشا ويل ويدري بستكنه ام مساله نه حلاندن او هيزا كرد تشكداري نه حلاندن مساله يانا وقتا ويل ورب سكنه يعني وكيدن alternatif نينه وي تب ارتيشا سوري يا ناوندي ببه لي بتشاوي سوال به نها جبرو بي وقتی کومرو به یک دولت رونی زاروکی ما گنجی ما و بچن عسکریه و دمه اگر قصده دنوا ارتش ده جی بگره اف زاروکی ما روجاوایی و دنوا قصده ده ارتش یعنی وظیفه بکن قصده جی دبه ارتشا سوریه یا روجاوای کردستان برپرسیار چما نبه یعنی ادبیجم بکی جی حرکت قصده و برفرهتر ببه از بدومینم دی او جنیخاش روکیریه از دبیجم مازوم عبدی فرماندار کی بالکشه ترساوی تونه انسان کی بهترسه اما خود پاریزه سیاست خود پاریزه به سبب تشتانا که قبول کر که ریوبریا شامه جوان را داخوازنامه کی شاندیه جوان خواستیه که رقا حسه که دیر زوره ریوبریاوان تسلیمی حکمت ناواندی بکه ام دیتنا خواهی لسر یک پارچهی آخا سوریه ده یک گرتینه نه ناوندی بون نای واتیا پرچبونه مازوم عبدی دیار کرد که شام آمدهی خواهی اجبون از کرنا مافی چاندی زمانی این کردان نشان دایه قبول کریه مافی چاندی و کردی او مجبور قبول بکه این دستیوان دا جدنه مدا خواست کریه که زمان کردی لگل عربی لحرمین که پرانیه وان کرد و که زمانی که فرمی ورن از کرن دوی هنک سازین سرور دبن مدل نو یا ریوبریه ده
navendî bimînin. Şam ji ber Rûdanê li Swêdayê daxwaza teloqkirina civîna plankirî ya li Parîsê kiriye ji ber meseleyên li Swêdayê gotiye ez nikarim warim Parîsê Şamê xwestiye ji xwe mejwara beyan kiribû. Ev Rûdan pêwîstiya bi berdewamkirina danûstandin û gihîştina rêkeftinekê xurt tiştekî ew e. Eger Erebîstana Siûdî weke navbênkar beşdarê danûstandinên me yên bi Şamê re bibe dikare rolekî avaker bilîze ji xwe di hewldanên rakirina saziyên li ser Sûriyê roleke sereke lîstiye. Na ji xwe di hewldanên rakirina cezayên li ser Sûriyê roleke sereke lîstiye Erebîstana Siûdî bi Tirkiye re peywendiyekê me ya berdewam jî heye. Mamoste وقتی جانی زمان سیاستمداری کرد نهایی لغالی فرمانداری ترکیه لغالی پشت وانتی چه که دولت سعودی عربستان راست اینه که جیلا کرده دا پوزیتیفه جیلا روجاوای کردستان دا پوزیتیفه اوجی این تام نو قصد جبرگه جولانی هاتسر اینه که تشتاب که هراندن لیبلی قطر به هوا کی هیز او ترکیه دیگه خطه دا دیجی کردانه قطر یعنی وی پولیتیکا خواه دیجی کرده ترکیه را به یک رنگی تمشیه میگن ها ای جولانی و سوریه دیوی چه فینانسه دیگه و حاصلی که جوان یک قطره Ez dibêjim qey merûv hinek li bendê be ka çawa çêdibe civîna li Parîsê jî em li bendê bin. Ez dibêjim heta ku dewlet bi hev re neyavekirin merû daxil nabe, artêş bi hev re neyavekirin merû tevlî nabe. Ez dibêjim niyeta rêvebirên Rojavayê Kurdistanê bi vî şeklî ye. Em hema bi 5 deqeya basa pêvajiyê jî bikin. MHP piştî nerazîbûna Dem Partiyê navê komîsyona ku ji bo pêvajoya çareseriyê li parlamentoyê tê avakirin navê guherand, navê komîsyonê kiriye Komîsyona Biratî û Hevgirtinê. Beriya niha Tirkiye bê teror bû tu zanî. Piştî pêngava çekdanîna pekekê ji bo pêvajoya çareseriyê niha hemû çav li avakirina Komîsyona Parlamentoyê ne. Dem Partî beriya niha nerazîbûna xwe nîşanda bû ji bo gotina Tirkiye bê teror. Ji ber vê yekê Dewlet Bahçelî jî talîmat daye hevalê xwe dibêje navê vê komîsyona ku tê avakirin biguherînin. Têde gotina terorê bila têda tune be. Navê çi ye? Navê kirine Komîsyona Biratî û Hevgirtinê. Îdî çiqas bi ser dikeve çawa dimeşe heqê Kurdan li Tirkiye çiqas tê naskirin ew jî meseleyekê dine. gelek hêzên niha li axa Sûrî ê weke girêdayî Tirkiye û herên bi dehan nav hene. Hîn wana wexta xwe dibe çe feseh nekiribû tev artêşê nebû bin ji qesedê an ji hesedê ye ew niha nika bêxwestin yani tev artêşê bibe nixwaye dibe çe biqedîne welhasıl simo xweqedan diye ev nizanim çi îslamî nizanim çi hêz xweqedan diye adin xweqedan diye û vê jî bibêjim Swêda êrîşa li ser Swêda hîn di dome derdora Swêda hîn hatiye dibe çe dorpêçkirin û alîkarî nare Swêda êrîşa li ser Swêda li ser Kobanê ye alîkariya Swêda alîkariya li ser alîkariya ji bo Kobanê ye yani yê alî Swêda dike alî Kobanê dike yê êrîşî Swêda dike êrîşî Kobanê dike em vê jî gerek wisa zelal Niha spîkerê wê bernameyê El Hedet dibirse dibêje tombara gotiye federalizm otonomî ji bo Sûriyê ne guncaw e yani nabe fermandar Mazlûm Abdî dibêje rast e me ew bihîst ew gotina wî lêbelê ji Amerîka hin gotinê din tên ji me re dibêjin mesele ne federasyon hûn weke milletên Sûriyê di nava xwe de çawa li hev bikin her cure çareserî em jê re vekirîne yani dibêje Amerîkayê dengê cuda jî ji me re tên her tişt ne Thomas Barak e Colanî ji bo xwe biparêzin her tiştî re amade ye heger Tirkiye skûra wî berde Colanî ji her tiştî re amade ye ji ber ji bo Colanî parastina Colanî mesele ye ama parastina Colanî divan şert û merca da yani dibin xeteriyê de welhasıl eger mesele Tirkiye destê xwe yani bi hawakî Tirkiye ji wênekî dûr biketa yana pirsgirêk nîne yani bi hera wî Colanî ra Kurd kan li hev bike ji ber çima kan li hev bike min goya diqada şer da têk birine diqada dîplomasîya de ji wê têk bibin û nav dewletî da jî hêzên li paş Kurd hîn bixurtin
لی بلی ترکیه مثلا پیواژویا آشتی ماشتی حمید روجوای کردستان دا هاتیه گریدان اگر کردی هرن فدرالیزم فدراسیون اوتونومی آنا هر او پیواژوی جی نامش بکد دوی نابری دا تون بارک برسف دا مازوم عبدی دویجه سروکاتیه و حولین قصده ین جبو چاره سریه دبی ام دجی دا دبینن یعنی پیروز دیکه سپاس دیکه یعنی دبی او گوتنا و یا سوریه که آرام یا جبو یک ارتش یک حکومت یک دولت دبی او سپر گرینگی ددم و گوتنا و ام گلکی سپاسیا دیالوگا آوا کردکن جبو پیشخستنا انتگراسیون و یکیتیه ام لبندا بردوامیه دانوستاندنانه جبو سبروژه اوله دبیجه امباسادور توم باراک که کی باسا اسرائیلی بکه رولا اسرائیلی چیه دوی مثلا سوریه ده از بری باسا اسرائیلی بکم نه افداقانیا مازدوم قبانی جنرالی کرد مازدوم قبانی یا دایر دی قنال عربی نجبو بلوتیه نجبو جواکا کرده اف جبو این توا عربه جبرگه ام 20 عربان ها دبیچه دمات دی غازی لیکرن و گرابن بری خابدن هرون کفارا بکوشن هرون سویدا درزیا بکوشن جدیر زوری جناو ریوریا پسر جی 10 بری کتچو والحاصل مثلا اف بانك اف بيبينا فرمانداري ان دبيتش جنرال مازوم قباني كريه اف جبوي في جباكي جبريا لما تنافس مسر سدی ست گوتنا راست جدایه او جبو هنکی غازا نتو پرستین عرب بگره مثلا جبوي راست بیجی دناوا جواکا عرب ده عین وکه جواکا ترکیه د درجه کی پر بلند شوونیزم نجات پرستی هه لهمبر کردا و مازوم عبدی هفته و 7000 جرا گوتیه ام ناخواز سوریه پرچه بکن دی ساجی او دبیجن کرد سوریه پرچه بکن مازوم عبدی در کتی تلویزیون که عربی و گلک تی تماشا کرن دبیجه دردمه پرچه کرنه تونه و وکری یک بلا یک ارتش هبه یک دولت هبه نه مسئله اما ام به هفر آوا بکن که ام تی دا جیه بگیرن اما وین راست بیجی او نه فکری بوم سری لولا السرفي اخفتنا جنرال مازوم كمان ناقص برشت الشباب بكم مش برجع ظالم يعني ارمان جويج بوي جواكا عرب بوي دنيا عربه لولا قنالك العربيه و ريبرين روجافاين كردستاني تشتي بالكيش دبيتش الدبلوماسيه دا قال لك يعني 10 ساله يعني 11 ساله يعني براستي دما الهام احمد بريز الهام احمد عزيز رابيش دبيتش وزير کاری در و یا روجوای کردستانی يعني مرو حيران منه هر وا فوزا يوسف هر وا ايدنا حميد يعني دوي درينا بسكريكا كرد نينه يعني انا كي درنگ سبيكر اللي بلي باشا مو نسان اسرائيل لسوي برانتي جريدان اسرائيل نتنياهو تو مثلا غاز دا خطا كي مزن كريا يعني چه خطا كريا جبرگل غاز يدي اف تشتي هات سرين خلقي يهودي لألمانيا بهواكي هاتيه سري وانش يعني شاوا بويا تبيني رفي قل بي مال بي ملك بي خاني ولا رفش بوي باريا جنان وكأوجهرين أفريقيا بويا شاوا تبي شير وروفي وهرتشو تفهملتشي يعني تشتكي وصل غازايتش بويا دبي دريدا حتى كي مازن كريا يعني إريشال سر غازا يا إسرائيل ننها بود جيدابو مديد شاوا نجنين يهودي شاوا هاتن برن دبيتش العربين هسباد كرن داويت نشبش طاقة أو دبرن وان دبيتش وان جهاديستين حماسي اللي بيني هاتيا آستكي يعني إدي مروف نكانا قبول كان دبي دريدا دستوي هاتيا قريدان يعني خطاكي مازن نتنياهو خطاكي مازن كر يعني چونكي دستوي هات قريدان وبيد روجات نافين دا وكبري نخورت به وهنك تشتغل مجبوري قاف باويجي يعني آخا وي آوي دخست بطاريزة وي آخا قدري أو آخ احتمال پرچه ببين لورا خطاكي مازن كرد غازي دا يعني غازي دا حتى النقطة كي دوري كر لي بلي قالك إدي شوي نقطة وشين دا بسكنيا وبهواكي غاز نهفة آفا يعني تشتكي دمكرا لي تشتكي دنكر إيريش دوام كر هاتيا نقطة كي دست إسرائيل هاتيا قريدان لي بلي أم دبينا نهال آخر سوريا إسرائيل وتركيا هاتنا همبري هف
و حتی نها اسرائیل بسر دکبه آنها هاو کرد نل سر ماسینش بوی سوریه همان دمی اسرائیل سر ماسیه اسرائیل نل سر گولانش بوی گولان سر ماسیه تینیم بیراته جبوی سویدا بردریه جبوی آخال بردریه شامل سر ماسیه zaten yani Golan gır şu vana derbas yani noaj boy perçe dini Suriye ser maseye u heri kurtar ser maseye u Türkiye ne ser maseye ve hasıl rolü İsrail Suriye'de faktörü ve heri diyar kare ev beguman ama pişta İsrail ji derbaka qariye jgalse yani ev safalet dal gazi dveçer kavmiye İsrail ve geleki zayıf politik خدا هناك تشتي خدا وحتى دبيتشا قضى نافنتي دا يعني بطيبت يعني نها فرنسا راح حاملا نكرا اردوغان وقرطر غازي وشيك لامبر اسرائيل وناف جواكا عرب الدنيا عرب دا ويبرخد بكارمانيا اردوغان هيدي خو بكره لدركي جانا عرب ديسا اللي بلي بهواكي زبقي بزانتي بقرتش دسكر ماكرون ناموسه خطريا جدا هي نهال لدير زوري 20 عربا هيدي لو تفقريدان امزانن لو تفقريدان لهمبري كردان نها جولاني جي كردا چدو قازه دبيج تيج دير زور دركبه تيج رقاي دركبه وتيج حسك يجي دركبه والحاصل ذات هلا حسك يعني جوي كل قال حتى صوربه حسك كردستان حسك نا عربيه والحاصل نهال ويدري بتايبت دبن سركيشيا 20 ديرزور دال همبري كردا لو تفكرك هي هم دولت ترك باش برده دا هم جولاني تشتي كده بيجم صانه شوان ها تنك كان رقاي ديرزور جي برده حتى شيء الويدري از باور دكم انها از باور دقينمجي لو تفكر دان بيشنج روجاوين كردستاني داك تشتي كي وساجي هبه بشغريه بدن عربين ويدري بيجنا ايران هم ويدري بخبر اون ویدری قاره و به دیسا دبن باسکی دبیچه قصدی دا رارتی شواب قهبه حتش من قاره و به آلی کاری چه لازم بهم بدن به افجی قرتک کمزنه لهمبری جولانی بو امروپی بلیزه بکار بینه نه سازین دولت شرطه یعنی توزانی انسان ویدری اختیار دبن نخوشن تقاوت دبن سیکورت هنه خستخانه هنه دولت دوی ویدری دبستان وکه نخوشخانه وکه یا خدمت بدویه جواکی به خدمت دولت کی من دولت هیه وسا به دولت جی مرو تنها سری خو خاره و به زحمته دولت نباشه ها یعنی دولت نه چقدر ایرانی هستی که رونی نه راستی بيجي وين دولتك دولتنا يعني خدمتك لازمه جبوكم ملت جواك بكر بخو بخوره بابه باشه مالاتي آوا سلام رئيس هوانو از جوارا سپاستکم جبو سبراوه ولما گوداری کر ایرو هنک هستیار بو رونی راح باسا بیرانین خیلی کوبانی کر مالا و آوا هر هبن